سائيڊ افيڪٽ معنيٰ ائين سمجهه ته اهي مضر اثرات ڪو معنيٰ نقصان ڪهڙا ڏئي سگهي ٿو ڪنهن کي نه ڏجي يا وري ڪو معنيٰ ري ايڪشن وڌيڪ کائي وڃي. هن کي هٽائي معنيٰ هن کي پهرين ٻڌائي ڇڏ. اڇا معنيٰ چانور جيترو ڏيڻو آهي. بس چار ٽي چانور وڏا آهن نه انهي جيتري ڪوٽا هن کي پهرين ڏي هن کي خبر ٻڌائي ڇا ٿو چوي. جيڪڏهن هن کي چوي پيو ٻڌائي ته لاچار اها شيء ڏي اوترو ٻي رات کائي بس پوء ان کائي نه ڇڏي ڀلي آرام ڪري جڏهن جان جان ۾ سڄي ۾ گهمي طاقت رکي. معنيٰ ٽي چانور خوراڪ آ ائين ها نه؟ بس. ٻه چانور. ٻه چانور ٻه چانور هڪڙي ڏينهن کائي وري ڇهه ڏينهن ڇڏي. نه ٻه ڏينهن لاڳيتو ٻه ڏينهن لاڳيتو کائي ٻه ٻه هن کي چانور. ٻڌائي ٿيو وڌيڪ ڪري ته اهو هڪڙو ئي ٺيڪ آ ها ها. پر جيڪڏهن نٿو اڃا ٻڌائي ته ٻيو دفعو کائي. ٻيو دفعو کائي. پوء وري هاڻي ڇهه اهي ڏينهن ڇهه ڏينهن ڇڏي ڏي. ها. کائڻ اهو مانيء کان پوء اڌ ڪلاڪ سهي کير سان وات ۾ وجهي متان کير پيئي. کير نيم گرم هجي ڀلي. ڀلي کير ڀلي ڪهڙو به کير. اڌ ڪلو، ڪلو. اڌ ڏيڍ پاء ڀلا پاء هجي کير هجي. سائين کير هجي. پوء اهي ڇهه ڏينهن هن جو وقفو ڏئي پوء ملي هن جو ڌنڌو بابا هل. ها هلو هلو بابا تنهنجي ڪم ڌنڌو جي هن ڳالهه جو ڪهڙو به ڪاروبار هلي ٿو ته نه کائي. صحيح. جي ضرورت پئي ته وري کائي نه ته نه کائي بس ايترو آهي جو انهي انهي جيڪو ماڻهو کاڌو آهي نه جيڪو مون نالو توکي ٻڌايو نه اڄ تاڻي ٿو ڀانئين ٻه سال ٿي ويا ٽي ڀانئين ٿو. ڪنهن کاڌا هو مون کي خبر ڪونهي. او انهي. ها گاجن گاجن. گاجن. اڇا. پنج سال لاڳيتو ٺهرايو هئائين. اڇا. ٽي سال هو حياتي هو، ڏسيو هن ڪونه ڪو. اڇا. اسان ته سڄو ڪم هن سان گڏ ڪيو. اڇا. پر پوء به ڏسيائين ڪونه. اڇا. پوء قدرتي هڪ ڦيري ۾ آئون هن کي سؤ روپيا ڏيندا هئاسون، سامان شهر ۾ چوندو وٺندس، اهو هو گرم مصالحو. اڇا. اسان سان ڪوڙ ڪرندو هو، جو ڏس هاڻ هو مري ويو آهي، اسان کي مرڻو. ها. پوء هڪڙي ڏينهن آئون ڏئي اچان، هو وٺي اچي، ٻئي ڏينهن آئون سامان هن کان کڻي اچان، پوء وري هن کي وڃي ڏيان. اهو ڪم منهنجو هو ته مون چيو من ڪجهه ڪو اسان کي به ڪو ڪريون، کائي به ڏسون، پوء اڳتي لاء به ڪو ٿي ته ڪريون. هاڻي ڪهڙي نموني سان ڪريون، جڏهن شيء جي خبر ڪانهي. پوء آئون ڏئي آيس، ٻئي ڏينهن تي وڇ تان ويٺو هو گڏهه مور. اڙي يار ڳالهه ٻڌ جعفر حاجي ماڻهو هجي مواري عمر جو هو گذاري ويو آهي ڪو ننڍڙو ڪونه هو هو پنجاب جو هتي ٻني اٿس هن حمل مري کان هن پاسي شاخ کان اوري پاسي پوء يار مون کي شيء ته بنا مون ڏني وٺڻي ڪونه آهي. گرم مصالحو اڙي گرم اڙي مون ڏسي ڇڏيو پر ٻئي کي نه ڏسجان هو مري ويو آهي مون کي مرڻو. اڇا. ادا آئون مون کي خبر ئي ڪانه آئون ڏسيس ته ڇا نه ٺاهيان ته پوء آئون گهر ڪونه ٺاهيان تو وٽ اچان ئي ڪونه. مڙئي اسان به ڪنڀار ماڻهو فقير آهيون اسان کي ٻيو ڪم ڪهڙو ڪرڻو. ٺاهيو هو ٻه سال پوء به ٽي سال هن ڏني ٺاهي. هي شرارتي آهي. ها صحيح. ٻيو پوليس وارو ڪو به ماڻهو بچيل ڪونهي. هي پاڻ ٺهرائيندو آهي ماڻهو ويٺو هوندو هو. آئون ته ويندو هوس نه هتي ڪوارٽر هوس نه لطيف گيٽ کان الهندي پاسي. ها الهندي پاسي مون خبر آهي. خبر آهي. پوء ڏسان ٽين چڙهيو پيو آهي هينئر ڪو اڃا ٻيو نمونو هو ته ڇوڏا هوندا ها ٻٻر جا ڳڙ ڪنو انهي ۾ پوء مصالحا وجهي ٺاهيندا هئا. اسان جو ته ان ۾ وڃي ڪونه پر هن کاڌو جام مڙس ڏٺو پهلوان لڳو پيو. هاڻ چي هن جو اتار ٻڌاء ته اتار کائي پي تون سڄو ڪم لاهي وئين هاڻ اتار منهنجو اهو تون پاڻ ڄاڻ. چرٻيء کي آئون ڇا ڪندس. ڪهڙي شيء آئون حڪيم ته آئون ڪونه آهيان جو آئون ٿو هٽايان. مثال بس اهو ڏينهن پنج سال سيارو ايندو هو ٺهرائيندو هو. اڇا اهو توهان ڀلا ڪڏهن کاڌو؟ چئي مون ته کاڌو پوء تڏهن ته ٺاهڻ لڳس نه کان ته آئون ڪٿان ٺاهيان. ڀلا تو تي اثر گهڻو جو هڪڙي خوراڪ کان سال ٻه سال تائين ضرورت ڪانهي. بس اها سال جي ڪانه هوندي آهي هن ۾. هن کي رولنگ رت جي ٺاهي ٿو، چرٻي ٺاهي ٿو، ٿڪ ڪونه ٿيندو، پيري ڀلي اچي وڃي ٿي نه، بيماري ته هاڻي ٻي آ، پر ٿڪ ڪونه ٿيندو، ڀلي ڪو ڏير سڄو ڏينهن پيو آهي. واهه. ايڏي ڇو رت کي ته هي ڪمال آ نه. ها پوء ته هي سائين فالج وغيره تي به ڪم ڪندو. فالج تي به ڪم ڪندس. اڌرنگ تي ڀانيان ٿو ڪم بابا اهو ته انهي لاء ته آهي نه. اڇا. باقي رت ختم ٿيو هي ته رت ٺاهيندو نه. صحيح هي اڌرنگ تي به وڏو ڪم ڪندو. پوء گرم آهي نه سائين هي. نه هن کي کپي گرماش ته کپي. صحيح. اڇا هو ڀلا بواسير وارو چاچا اهو وري ڇا؟ بواسير وارو لکيل ته هاڻي مون وٽ آهي پر هاڻي اهو ته. ياد मूंखे कोन्हे को। ही इहो ॿिए जो ॾिनल आहे न। अच्छा। असां एतिरो जेको जेको हलायो सही, जेको आज़मायो सही। हा हा इहा आहे त जेको तव्हां आज़मायो हुजे। जेको आज़मायल शइ हा, आज़माल ही बि आज़माल आहे। हा। त ख़ाली जेको भवासीर हुनखे बि कमु ॾिए थो। हा। ऐं जेको रत वारो आहे रत वारो आहे जेको खोटारो हुनजी खरस करणु या पट पटा करणु रत अचणु हा। त हुन में थींदी आहे इहा खूनी कब्ज़ी। कब्ज़ी थींदी आहे। कब्ज़ी थींदी आहे त हू वरी उतां रत निकिरंदो हा। काकूस काकूस। रत इन मां हीअ आहे आॾेरी। हा। हिकिड़ी शइ आॾेरी जो मिसाल कुटे ठाहे हुन में माखी में गोलियूं ॿधणियूं। अच्छा, आॾेरी माना ॾेना वेना सभु गॾु। ॾेना हुनजो ॿिज कढिबो सुकाए पोइ ॿिज सुका ॿिज माना ॿिज खे कुटे हुन में गोलियूं ॿधिबियूं माखी में। माखी। केतिरियूं चणे जेतिरियूं नंढियूं वॾियूं? बसि ॿेर जो पंहिंजे सिंधी ॿेर जो खखड़ो कोन। हा, बसि ॿेर आहे। इहो चणे बराबरि। नंढो ॿेर सफ़ा हा, हा। इन जेतिरियूं गोलियूं ॿधणियूं। ॼाङरी ॿेर नंढड़ो जेको हा थींदो। हा बसि बसि इन खां थोरी सवायूं एतिरियूं हुंदियूं गोलियूं 8 10 गोलियूं खाईंदो त ख़ुदा कंदो ॿई क़िस्म वरी न थींदुसि। वरी कोन थींदो। बाक़ी मिर्च खां परे। मिर्च खां परे। ॻाढ़ो। ॻाढ़ो। साओ भले थो खाए। सही। कारो भले थो खाए बाक़ी ॻाढ़ो मिर्च खे वेझो न। भला हॾ ॻंढ जो को जोड़ माना को अहिड़ी शइ जेका माना हॾ टुटल हुजे वरी हुनखे लॻाइजे त माना 15 ॾींहनि में 5-7 ॾींहनि में उहो असरु ॾेखारे। उहा ई आहे त हिकिड़ो ॻाढ़ी फिटकी। अच्छा। वरी हुन में मसालो जहिड़ो मिले हुन। ॿियो आहे छा इहो तंदुरुस। चंद्रुस। ॿियो आहे मैदा लकड़ी। मैदा लकड़ी। ऐं अछो सोइरो। अछो सुरमो। सुरमो। ऐं हॾ ॻंढ। हॾ ॻंढ। ऐं न फिटकी खे पचाइणो पवंदो। फुलाए ते फुलाए फुलाए। पोइ ठरे पोइ कुटे पोइ मिलाए हुन में। हिते सभु शयूं हम वज़न हुजनि भले। सभु केतिरियूं हिकु जेतिरियूं। तोलो तोलो त सभई तोलियूं तोलो। ठीकु आहे। जे खपी वञे त केतिरो ख़ुराक केतिरी ॾिजे? ख़ुराक हिन में कैप्सूल न हाणे उहा कख हूंदा। हा। मखण हूंदा त कख हूंदा। पंहिंजो मखण हुजे न हीअ चपटी हिकिड़ी। हा ठीकु आहे। ॿिनि आङुरुनि जी। हा बसि जाइ ठाहियो न आङुर जी उन में विझी ऐं बसि बंदि करे ॻिही छॾ। हाणे त वरी साईं जेकॾहिं नथो मखणु मिले त कैप्सूल में ॾेई सघंदा। कैप्सूल खाली नंढा वठे। नंढा वठे अंदाज़ो करे भरे हुन मां रखी छॾ। अच्छा हा भला ही जोड़नि जो सूर मिसाल जेको जोड़नि जो सूर आहे इन्हनि जो आहे गोॾनि जो सूर जेको थिए थो अक्सर वेल पिया वेल में वीचारा अॼु तेल आहे अधरंग लाइ बि तेल मोटाए। हा। ऐं जोड़नि जे सूर लाइ बि तेल आहे पर वखबो वखबो कंहिंखे वाई सूर में बि हीअ कमु ॾिए थो तेल। अच्छा अच्छा। बाक़ी शफ़ा त हुन ई रब जे हथ में उहा रब जे हथ में। बाक़ी तेल इहो असांजो माण्हू हो माई हुई मुंहिंजे मामे जी नुंहं हुई इहो वरी वापार कंदो आहे ॿाहिरि मुल्क जो ॾींदो आहे कचो पेटियूं गाॾियूं जूं गाॾियूं अञा हले थी पियो धंधो उहो। हींअर सीज़न आहे इहा टमाटे जी बाक़ी हूअं अंब जे सीज़न में जाम हलनि। पोइ हुते इहा ॻाल्हि निकिती त यार भवासीर हुजे सुको वञे माण्हू सफ़ा हली न सघे रत ॿ टे भले सालनि जो हुजे महिनत कंदो त चङो भलो थी। हिन लिखी वरितो हुनजी त ज़ाल हुई जेको वियो जेको ॿुधई रे हुन लिखी नुक़्तो छॾियो। पोइ हुन अचण सां पहिरीं उहो कयो त हाणे माई हली कोन थी सघे त कुझु त हलण जहिड़ी न थी। उहा माई अञा हयाती आहे ऐं नुक़्स खे थी विया आहिनि 15 20 25 साल थी विया। अच्छा। उहो हिन बवासीर वारे भवासीर न उहो जो तेल जा जोड़नि जे सूर न उहो भवासीर इहो फालदल आहे फालिज लाइ सुकी वियो। अच्छा। ॿांह टंग कोन बंदि थी उहो सॼो सुकी वियो। अच्छा। रत हो ई कोन। पोइ उन खे कंहिं राति जो ईंदो ज़ाल मुड़ुस पाण मालिश हुन सेर खां पोइ मथे तेल खपायो त ठहंदो त तेल हिन मां ॼांभे जो तेल हूंदो हुन मंझि अने लवंग ऐं अदरक सुकल ऐं साबितो कने किथे जाफ़र। جائفل ڳوڙها ۽ دارچيني. هاڻي اهي 4 5 شيون آهن، هن الڳ الڳ ڪٽي سڀ پوءِ گڏي پاءُ تيل جو وٺي. ها. ته هن جو دوا تولو تولو هجي ڀلي. نه هو وٺندي ڪن 10 10 رپئي جي به شيءِ ملي ڪونه ٿي هينئر. صحيح آهي ڀلا. پر اهي سڀ شيون 10 10 رپئي جون حالي ٺاهي تيل پاءُ هجي تيل جو، هن ۾ ٽانڊو جام هجي جو ان تي ٽهڪائي ساڙي صحيح تيل ۾ وجهي پوءِ ڏس ته رنگ مٽي وينديون. رنگ مٽي وينديون ۽ ڪارا سڀ ٿي ويا آهن. پوءِ لاهي رکي، پوءِ هن کي ٺري، پوءِ ڇاڻي، اڳڙي ڪا سنهي ڏسي نپوڙي ڇاڻي، پوءِ اهو تيل ڪڍي شيشي ۾ وجهي. پاءُ مان معنيٰ منو پاءُ ٿيندو ايترو تيل هينئر، ڇا جي ڪري جو پاڻي ٿا وجهن هينئر تيل ۾ گهاڻي وارا. ته ڏسجي ته پاڻي آهي سڌو وڌو پاءُ جو پاءُ ٿئي ته پوءِ ڇا کپي؟ پوءِ اهو گهٽ ٿيندو، اهو سا ڇاڻي رکي ڇڏي. ڀلا وائي سور کي به ڪامياب آهي، اسان پاڻ ڏنو. ۽ هن ڀوان سير وارو جيڪو آهي اهو هن وارو وارو اهو به مائي اڃا ويٺي آهي، چاڪ ٿي وئي. ماڻهو هلڻ جهڙو جهڙو هلبو آهي. ٻار ڪونه ٿيو جيڪي پهرين ٻني جي ڇوڪرو آهي بس وري ٻيو رت ڪونه هو ختم ٿي. صحيح.